рассоми асил аз муқовимати маҳлумоти бисёр асра наҳаросида танҳо андешаҳои хешро ифода менамояд. Огюст Родин. анваршоҳ сайфиддинов, рассом, омӯзгор ва ҳунарманди асили чандин ҷанри санъати тасвирӣ. ӯ соли 1951 дар ноҳияи Ванҷ чашм ба олами ҳастӣ боз намуда, оғони кӯдакӣ ва наврасии хешро дар гӯшаи ободу зебои ватан гузаронидааст. маҳз муҳити ободу шукуфони диёр шавқи ӯро ба ҳунари рассомӣ бедор намуда буд, ки баъди хатми мактаби миёна роҳ овард ба коллеҷи давлатии рассомӣ ба номи Мирзораҳмат Олимови шаҳри Душанбе. این اثری که حاضر شما حاضر تماشا کردید، این اثر موضوع اثر من درباره بهار 2020 چخیلی که به شما معلوم است بهار 2020 چخیل نه که در تاجیکستان، این در تمام جهان. برای همین من در فکر من همین آمد که من باید یک اثری درباره همین به تاجیکستان آمدن همین چی گویم همین کسالی که در تمام جهان پهن شدگی بود. برای همین من خواستم که اثر برای همین اثر آفرم. خیلی که من دیدید حاضر من همین سر کردم، حاضر کار کردنش حاضر با دوام دارد. اولی کار رفت ایستاده است. من میخواهم که به همین معنا به همین تصویر همین اثر خودم به همین زیبایی تاجیکستانی بهار تاجیکستان همین کسالی که پیدا شد همین کسالی کمتر مانع کرد. مثال برای همین موضوع من اساساً درد دلی نه اینکه ما رسوم، درد دلی همه ایجادکارا، درد دلی همه خلق. дар муддати кӯтоҳи омӯзиш дар коллеҷи рассомӣ Анваршоҳ Сайфиддинов хеле хуб жанрҳои натюрморт, манзара, пейзаж, портрет, рангнигорӣ, живописро аз худ намуд. баъдан барои сарқат додани маҳорати рассомӣ ба омӯзишгоҳи рассомии театрии шаҳри Тошканд дохил шуда, онро бо муваффақият хатм намуд. аз ҳамон замон то ҳозир дар коллеҷи давлатии рассомии ба номи Мирзораҳмат Олимов ва донишкадаи санъати тасвирӣ ва дизайни Тоҷикистон ба шогирдон дарси ҳунару санъат меомӯзад. فعالیت ایجادی من خودتون میدونید که من بعد از ختم کردن اینستیتوت شهر تاشکند من با کالج رسامی با کار شروع کردم از سال 1977 این جانب من در همین کالج رسامی کار و فعالیت کرده شدم. برابر فعالیت معلمی برای مثال دانشجویی این من نگاه نکردم. من برابر همین کارهای ایجادی خودم را از اول سال 1977 سر کرده تا این جانب دوام داده شدم. خیلی که من دیده شده خیلی که من چقدر دوره شوروی بود، چقدر نمایش‌ها بود، چقدر ایجاد شب‌های ایجادی، کارهای ایجادی بود. همه این نمایش‌ها من اشتراک می‌کردم. برابر این با نگاه نکرده من ابیکت های من در تاجیکستان در شهر دوشنبه ما بودگی ما اجرا کردیم. من خیلی که میدونید در کوچه مرکزی تیپوگرافی نمره یکم مزایکا در همون بنا ایستادگی اینم یک کار مونومنتالی ما هست. باز من انیورسیته دولتی من تاجیکستان فایبه اونجا با و هم کار مونومنتالی من هست به همراهی و رحمتی رسول و جلیل ما کارهای مونومنتالی رو با اونه که یا آدم کردن میتوند برای کارش وزبین است. ما هم وقت یک بریگاد 2 نفر بودیم این کارها رو اجرا میکردیم. برابر این هم فقط در همه نمایش ها در همه چی نمایشی که میشد در تاجیکستان میشد بیرون از تاجیکستان میشد ما اشتراک میکردیم. درک شناخت کشورهای عالم زیب و زینت و غذای عقل انسان هاست.
леонардо да винчи. کارهای بسیار گرافیکی بسیار دارم. عموما من همین ابستراکسیا من همه وقت تکیه به هنرهای مردمی برای مثال من همون نقشه‌های ملی رنگ‌ها چخیل تناسب رنگ‌های میگیرن چخیل این ابسترکت جا به جا گذاری همون رنگ‌های و همین هنرهای مردمی بسیار بزرگ است. من عموما تکیه حتما به همین همه وقت میکنم. بعد تکیه به زیبایی تاجیکستان خودمون. ما اگر که یک قطره یک کمین 15 دقیقه 20 دقیقه بیرون از شهر اگر که برویم اگر من این زیبایی تاجیکستان اینجا یگان چی فکر کرده بروردن در کنیست همون تماشا کرده روی کاغذ یا روی متا بروردن ممکن است. ابستراکسیا به همون معنا که من برای مثال اولین کارهای من کارهای ریالی بودن. من آهسته از این ریالی آهسته گذشته به ابستراکسیا آمده رسیدم. حاضر کارهای من راست گپ شما حاضر قید کردید کارهای ابستراکسیونی هستند، لکن اینا همه نشان میدهد موضوع تاجیکستان، نقش و نگار تاجیکستان، زیبایی تاجیکستان، منظره های تاجیکستان من به همین به طرز ابستراکسیا من ifade کردم. استاد پیشه رسومی انورشاه سیف‌الدینов چون دیگر رسومان موفق تاجیک و یکچند کشورهای دیگر سفری هنری داشته، هنر اصلی رسومی تاجیک را به عالمیان معرفی نموده است. سفرهای هنری دوره شوروی بود. در رسوم بسیار شرایطشان ناز بود. همه وقت هنر وای بود. رسوم جمع شدن نمایش‌های بین المللی بود. من در دوره شوروی بود نمایش در شهر یمن نمایش خودم رو تشکیل کردگی بودن. شهر سنا با نمایش تشکیل کردگی بودیم. خیلی نمایش‌هایی که در مسکو اشتراک میکردیم این همه وقت حتما بود. بعد باز نمایش‌هایی که طرف‌های من بالتیکا و من پولشا با ما روزهای و فرهنگی تاجیکستان در باش اشتراک کردگی بودیم. نزدیکی من بعد از برهم خوردن شوروی من نمایش خودم رو در شهر الماتا در سفارتخانه تاجیکستان تشکیل کردگی بودم. با از همه نزدیکترش به نزدیکی ما به شهر کیپر ما تکلیف کردن. از نماینده های تاجیکستان ما اونجا به رفته 20 روز کار کرده نمایش کرده آمدیم. به سر بلند نمایش شدیم. با یک بار دیگر سنت خلق تاجیک را در اونجا ما نمایش دادیم. بسیار به درجه عالی قبول کردن. لیکن و میخواستن که ما باز کارمون را دوام دهیم. لیکن ما با اون خاطر که ما اینجا با کار میکردیم، ما کالج رسامی و دانشکده صنعت تصویر کار میکردیم. گفتیم ما حاضر ایستادن نمیتونیم. ما نصیب باشد اگر تابستان وقتی که کانیکولی و دانشجویان شد خدا خواهد برگشته میبیم. لیکن وضعیت من خودتون چخیلی میدونید چخیل وضعیت وزمین است. حاضرش به همین کرانتین کمک آدمای وای کرد است. اکنون همین به حال نامعلوم. انورشاه سیف‌الدینov در یکچند ژانر صنعت تصویری اثر آفریده، مهارت خویش را سنجیده است. از سال 1977 بعد ختم کردن دانشکده شهر تاشکند من به دوشنبه آمده به پیش کالج نبود، خصوص آموزگاه رسامی بود. من با کار در آمدم. بعد گروه های نقاشی من از همون سال تا این جانب گروه های نقاشی من برده ایستادم. استاد میرزا رحمت عالموف وقتی که ما در کالج میخواندیم و با ما درس گفتگی بود وقتش
вақте ки мо дар коллеҷи расомӣ дар донишкадаи расомӣ мехондем ҳамун солҳои 69 70 ҳам хел соло ба ва мо ба курсҳои дуюм сеюмӣ ба дарс додагӣ аст Мирзо Раҳмат Олимов нақошия баъд ман баъд аз хатми мактаби донишкадаи санъати тасвири Тошканд омада баъд ҳамин гурӯҳҳои нақошия гирифтаму то ҳоло ҳамун гурӯҳи нақошия бурда истодам баъд ҳамун равияи ҳамин Мирзо Раҳмат Олимовҳо мо пеш бурда истодем ба инам нигоҳ накарда мо кӯшиш мекунем ки ба ҳамин нақошӣ барои нақошӣ ин яке аз ҳунарҳои қадимаи санъати Тоҷикистон аст мо мехоҳем ки ҳамина бо баланд бардорем мо боз кӯшиш карда истодем ки як каме ҳам ки бошад як навигариҳои нав дарорем ҳей нақошӣ ба асоси муваффақияти асарҳои рассомро жанри душвор ва фалсафии абстраксия ташкил медиҳад. ӯ дар ин жанр ниҳоят зиёд асар эҷод кардааст. мо кӯшиш мекунем ки ҳамин донишҷӯёи мо санъати халқии миллии Тоҷикистон нақошиҳо пеш барад баъд як чизи нава ҳамунҷа мо бояд пайдо карданамон дар кор ки чизе ки устод Мирзо Раҳмат Олимов кардагӣ буд ин бисёр чизҳои бузург ҳастанд мо ба ҳамин такя карда боз як чизи нав карданамон дар кор дар симои асарҳои ҳунарманд ки ҳама аз ҳунарҳои мардумӣ аз элементу нақшу нигори тоҷикона бо омезиши тахаюл ба фалсафа тасвир шуданд тамошобин як ҷаҳон маънӣ мебардорад ба дунёи хаёлоти рангин ворид мешавад. аз аҳли оила як писарам коллеҷи расомия буд кардагӣ вай ҳозир вай накарсудааст коли расомӣ хай вазъият чӣ хел вазмин аст корои эҷодиш ҳастанд бисёр ҳастанд орзуи эҷодкор ҳама вақт ҳамин аст ки як асаре як эҷоде кунад ки дар ҳақиқат ба халқ ба мухлисонаш ба аҳли ҳунар писанд ояд маъқул шавад ҷалб кунад ҳунармандоя ман рости гап насиб бошад агар ният ҳаст ки соли оён як намоиши шахсии хусусии худамро باید برپا کنم. استاد همانا باز پی ایجاد نو، پی آفریدن اثرهای نو، پی آموختن شاگردان است و ما بهرشان برای موفقیت تمنا میکنیم.